ڏينهن جي ڌيء آهيان، ضمير منهنجو وڏو ڀاء آ، مون سان ناانصافي ڪئي آ ضمير. سڀ پيا کائن، منهنجا ٻچا ڪونه کائن. مان ڪانه کان، مان بيمار شگر جي مريض. هي مان نياڻيون ميڙ وٺي آئي آهيان، هي مان پيء جي ملڪيت مان. مون کي مهرباني ڪيو، مون کي پنهنجي ملڪيت مان مون کي پنهنجو حصو ڏيو. وس وارن کي هن کان سوا مون کي ڪجهه به ڪونهي. مان ڪورٽيون گهمي آئي آهيان، هو گهمي آئي آهيان، مون کي هن کان سوا ڪجهه ڪونهي. مون کي حق جو فيصلو ڪيو. پر اهو حق وٺي ڏيو. ته نه بي دخل ڪري ڇڏيو آ جي تون ڀيڙ ضبط سڄيون زمينون پاڻ کڻندس مون کي ضبط ڪري ڇڏيندس. رڪارڊ ۾ حصو. ته ٺهي يار مان اميد جي سيئر جي ڌيء آ. رجسٽري ڪينسل ڪئي آ ڊي سي صاحب هنن جي رجسٽري ڪينسل ڪئي آ ان بقول ته هو اسان وٽ فل ڪاغذ آهن فل منهنجي امڙ آ اسان کي حصو کپي منهنجي ماء پنهنجي هلي آئي آ پنهنجي ڀاء کان هو پئسي وارو ماڻهو آ. اسين غريب آهيون. ڀاء ڏاڍ ڏيکاري آ. محترم اسان کي ڏنيون اٿن. اسان سيٺ بشير احمد سيئڙ تي قرآن شريف منهنجي ٻچن کي کڻي ويا آهيون. اسان مامي بشير کي به چيو منهنجي هو نٿو ٻڌي. هو هن چيو ته منهنجو نٿو ٻڌي مان ڇا ڪيان. اهو ڪنهن چيو؟ بشير آ. اڇا. اهو مامو آ منهنجي امڙ جو اهو چئي ٿو منهنجي نٿو ٻڌي ٻه. هاڻي ته. منهنجو هي انصاف نٿا ڪيو ايتري زمين تي ڪير به نه اچي منهنجو انصاف ڪيو مان وس وارن کان به چيو آ مهرباني ڪيو هي معصوم نياڻيون مان وٺي مان هي نالي مٺو کڻي آئي آهيان ان وسيلي هن زمين ۾ ڪير نه گهڙي. ۽ اسان کي موت مار ڌمڪيون ڏياريون پيون وڃن. اهو آهي ته منهنجي سس آ، ان جو وڏو ڀاء آ ضمير علي سيهڙ، ان کي پنهنجي ملڪيت مان بي دخل ڪيو اٿئي ته ڇو جو سڄي ملڪيت منهنجي گهر واري جي ناني جي، منهنجي امڙ کي بي دخل ڪري ڇڏيو اٿئي، اسان ڏاڍو پريشان آهيون، اسان کي موت مار جون ڌمڪيون ڏئي چڪو آهي ۽ هن اسان کي ٻيو ڪو به وسيلو ڪونهي، اسان قرآن شريف کڻي آيا آهيون، ان قرآن شريف جي صدقي اسان سان انصاف ڪيو وڃي. راڄ ٻڌائڻي اٿو. الطاف سيئڙ کي ڏني اٿئون، منصور کي ڏني اٿئون، سيٺ بشير کي ڏني اٿئون، اسان جو ڪير به انصاف نه ٿو ڪري. هي وسيلو اٿو هن وسيلي جيستائين اسان سان انصاف نه ڪيو ويندو اسان هن زمين تي ويٺا هونداسين، هي قرآن شريف کڻي پنهنجا ٻچا کڻي اسان سان انصاف ڪيو وڃي. وس وارن کي اسان اپيل ٿا ڪيون. منهنجا تڙپن ٿا ٻچا، حق وارن کي حق ڪونه ٿو ڏي منهنجو ڀاء ضمير. اهو به انهيء جي لاء توهان ڪيو نه جيڪو آهي مالڪ، زمين جو مالڪ. زمين جو مالڪ جي يعني اسان مالڪ جي زمين ۾ اسان ڪورٽ کڻي آيا آهيون ليٽر سڀ ڪجهه کڻي آيا آهيون توهان ٻڌائي سگهو اسان. انصاف جو مان ڀيء جي پيء جي ڌيء آهيان اميدليء جي منهنجي سڄي هڙ کايو ويٺو آ مون کي به حق ڏي مون کي جيڪو منهنجو حق آ مون کي حق منهنجو ڀاء ڏي. مان ٻچا وٺي نياڻيون وٺي ميڙ آئي هان قرآن کڻي ته مون کي به حق وٺي ڏيو. ڏي ٿئي ان سان مون کي ڳالهائڻ ڪونهي جي منهنجون فونيون بند ڇڏي مان انصاف ڪيو ته الله جو نالو ٿو منهنجو انصاف ڪيو مان ڇا امڙ سان ڇا ٿئي امڙ سان تون ڪانه ملان اڏهن به ڪانه وڃان فونيون به منهنجون بند ڇڏي ٻڌئي جو ڀيڻ حصو ٿي وٺي ته مان کي جي ڌيء سان نه ڳالهاء پوء مون سان ڪانه ڳالهائيندي آ. مون کي ڌمڪيون ڏاڍيون ڏياريون اٿس هن هن کان. مان ڇا ڪيان؟ مان مران ته منهنجو ڌيء ماء ڪانه مون سان ڳالهائي. ماء بيمار منهنجي کٽ تي پئي ٿئي. مون کي انهي تان به ڪونه ٻيون وڃن منهنجون سوٽيون.